پئی ہے۔ فیس بک تے ماشاءاللہ ٻہوں اچھا نام کمائے ہوئے انہاں، یوٹیوب ولاگ بݨ۔ انشاءاللہ ویور، بہت جلد تھل کے شہزادے سے اور ویلا منڈا سے ملاقات ہوگی انشاءاللہ، بہت جلد بڑے بڑے یوٹیوبر سے ملاقات ہوگی۔ ہیلو، السلام علیکم ویور، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل بکھر دے شہزادہ۔ امید ہے تساں سارے خیریت نال ہوسو۔ اڄ دا پیارا پیارا ولاگ شروع کرݨ توں پہلے جنہاں دوستاں حال تے ساݙے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک جلد از جلد پہنچ سکے۔ اڄ دا پیارا پیارا ولاگ کرینے شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے سارے دوستاں نوں جمعہ مبارک۔ ولاگ دے نال نال ویور، پسینہ تے تساں ݙیہدے پئے، اخیر کیتی ویور، گرمی اخیر کیتی کھڑی ہے۔ تے پہلے تاں پنج چھ ݙینہہ چنڳا اچھا موسم، موسم اچھا سمجھیندے وے نا، بھئی چنڳا مطلب بدل شدل۔ او پہلے میݙا ہک ولاگ ہے، بکھر پر بادلوں کا راج۔ تے ویور چنڳے بدل ہن، اڄ تریجھی ݙیہاڑ، چوتھی۔ گرمی دے حالات میں ایݙوں ݙکھاواں۔ سورج ایویں تپا کھڑا ہے نا، جیویں بس میں آہداں لوہے تے انڈا رکھو، او بݨ ویسی۔ اے ݙیکھو ویور، گرمی دے سورج ݙیہدے پئے، اے ݙیکھو کیمرے دے چ ایویں پئے نے نا، کافی ݙینہہ تھیندے پئے نے نا، اساں جیڑھا اے ساݙا گراسی پلاٹ ہے نا، تہانوں میں پہلے ولاگ دے ݙسایا ہے۔ جنہاں نہیں پتہ انہاں نال پتہ لڳ ویسی نا، اے گھاہ نا ٻہوں زیادہ وݙا تھی ڳیا پیا، مطلب ایندے تے نا مشین پھراوݨی ہے۔ پچھوں ݙیکھو اے کیڑھیاں دریکاں کھڑین، انہاں نوں انشاءاللہ کٹر پھروینے، تہانوں ݙکھاؤں گھاہ دا حالات کے تھیا پیا۔ کروینے، نہیں تے ویسے نا ویور اے خراب تھی ویندا ہے گھاہ۔ اے وت کیویں ہوندے نا ٻاہوݨ واسطے، او نہیں رہندا۔ اے تہانوں میں ݙکھائنا، اے ݙیکھو۔ اے پر اے 1، 2، 3۔ اے ݙیکھو ویور، اے پتراں دا حالات چیک کرو، اے تہانوں میں ݙکھائنا۔ اے کیڑا وݙا گھاہ تھیا پیا، اے وت گندے ہی نال لڳدے۔ ویور، اڄ ہک خوشخبری ہے تہاݙے واسطے۔ پتہ کیڑھی ہے؟ ݙساں؟ ݙساں نہ ݙساں؟ چلو ݙس ݙینا۔ تساں تھل دے شہزادے نوں تاں ڄاݨدے ہوسو۔ او امید کافی ہے، فیس بک تے ماشاءاللہ ٻہوں اچھا نام کمائے ہوئے انہاں، یوٹیوب ولاگ بݨیندے سرائیکی دے وچ۔ مطلب چنڳا نام شام اس بݨایا ہے، مطلب اچھا، کافی اچھے ولاگ ہی بݨائے۔ تساں اوندے چینل تے وزٹ کرے، تہانوں پتہ لڳ ویسی بھئی تھل دا شہزادہ کون ہے۔ ٻہوں جلد، ٻہوں جلد اوندے نال ملاقات کریندے پئے انشاءاللہ۔ وت اڳوں وݙے وݙے یوٹیوبرز نال ہی ونڄ کے ملاقات کریسوں، ولاگ بݨیسوں تساں ولاگ دے نال نال۔ تے انشاءاللہ ٻہوں جلد تھل دے شہزادے نال رابطہ تھی ہے، اس آکھے کوئی مسئلہ نہیں، آؤ تساں، ٹھیک ہو ڳیا۔ اوندے ولاگ بݨیسوں، شارٹس ہی بݨیسوں، ولاگ بݨیسوں تساں نال، ولاگ تہانوں اساں ݙکھیسوں تھل دے شہزادے دا انشاءاللہ۔ تے تھل دے شہزادے توں بعد انشاءاللہ وت اڳوں کیڑھے مطلب یوٹیوبر سٹار ہن نا، ولاگنگ والے پاسے یا فنی ویڈیو والے پاسے، کیویں خضر عمیر، روزی پٹھان، ایویں کیڑھے کیڑھے ہن نا، انہاں نوں ونڄ کے وت ملاقات the time گھنسوں۔ انشاءاللہ ولاگ انہاں نال ہی ونڄ کے بݨیسوں ٻہوں جلد۔ تے انشاءاللہ ٻہوں جلد تھل دے شہزادے دا ولاگ آ ویسی انشاءاللہ۔ تھل نوں کیویں ور کرنا چاہیدا ہے۔ ٹھیک ہو ڳیا، انہاں نال ولاگ بݨیسوں۔ ملتے ہیں نیکسٹ ولاگ میں، تب کے لیے بائے بائے۔ بائے بائے کرݨ توں پہلے ویور ہک شعر مینوں یاد آیا کھڑا ہے۔ سݨا تھوڑا آڑا ہے، وت خیر ہے۔ پہلا شعر ہے نا، تے یاد کر کے نا میں۔ ویور سݨا ݙیواں کہ اساں اجڑے لوگ مقدراں دے، اساں اجڑے لوگ مقدراں دے، ویران نصیب دا حال نہ پچھ، ویران نصیب دا حال نہ پچھ۔ توں شاکر آپ سیاݨا ہیں، ساݙا چہرہ پڑھ حالات نہ پچھ۔ ویور، شعر اڑا نہیں اڄ، اے پہلا میݙا شعر ہے، انشاءاللہ اڳوں تھانوں تھوڑے بہت شعر یاد کر کے نا ولاگ دے وچ پائے کریسوں انشاءاللہ۔ ٹھیک ہے ویور، ملدے ہیں نیکسٹ ولاگ دے، تب کے لیے بائے بائے۔ تساں خوش رہو، اساں ایویں اپݨا پیار ݙکھیندے رہو، سپورٹ کرو۔ چینل تے ساݙے چینل نوں ویڈیو ݙیکھ کے سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنو، بیل آئیکن دباؤ تے لائک we لازمی۔ ٹھیک ہے ویور۔